مجاہد بھائی، اے جتھاں اساں موجود ہیسے، کھڑے ہیسے، اے کیڑھا علاقہ ہے؟ اے پیر سواگ دا علاقہ ہے، کروڑ لالی حسین دا علاقہ۔ پیر سواگ شریف۔ جی، جی۔ اچھا، اے کروڑ لال حسین دا علاقہ ہے؟ کروڑ لال حسین دا علاقہ۔ پنجاب وچ ہے؟ پنجاب دے وچ۔ پنجاب دے وچ۔ اسکرا تک دوستو ݙیکھو، اے کتنا خوبصورت مال مویشی ہن۔ اے کیڑھی نسل دی ڳئوں ہے؟ اے پرنٹ ہے۔ پرنٹ؟ اچھا۔ پرنٹ دیسی مکس۔ پرنٹ دیسی مکس۔ اے ڳئوں ہے وے۔ اے منجھی؟ او منجھی۔ اچھا۔ تو ٹھیک ہو، خیریت؟ پنجاب دے ݙیکھو نا، پنجاب دے علاقے کہروڑ لال عیسن، لیہ، بکھر، میانوالی، اے علاقے دے زیادہ تر جیڑھے نا لوک مال جھلیندے۔ دوست میرا مجاہد بھائی کھڑے، مجاہد بھائی اور تے ہو؟ اے ݙیہدے پئے وے، اے سارا مال مجاہد بھائی دا ہے۔ مجاہد بھائی، زیادہ تر اتھاں کیدا کاروبار ہوندے، کیدا کم کریندے؟ مال ڈنگر دا۔ مال ڈنگر دا۔ اے ہݨ تقریباً تساں غیر ملک سعودی عرب، دبئی کم نہیں وے کریندے؟ نہ۔ اتھاں ویندے وی کائنی وے؟ اتھاں نہیں ویݨا۔ اے تقریباً کتی کتی سال تک اے پلیندے وے، انہاں دا گھاہ وغیرہ کتھوں آندے وے، کیا کریندے وے؟ انہوں گھاہ کر کݨی گھتݨا ہوندا ہے۔ اچھا۔ سال دے اندر اندر پال کݨی تے نفع چا کݨی، وت مڑی دے وت ٻئے گھن کݨی کھڑا ݙیندے۔ انہیں کوں بھلا وچیندے وے؟ نہ، ویچ کݨی، سال بعد ویچ کݨی، وت اتنے ٻئے چھوٹے گھن گھدے۔ اچھا۔ وݙے ویچی آیا۔ تے ہݨ اے تقریباً اے کتنا ہوندن سارے تیرے؟ ٻہوں سارے۔ ڈنگر، 12 ڈنگر ہن۔ 12 ڈنگر، ہک ہے تیرے، ایندے بعد جیڑھا ہر کوئی 12، 13، 20، 25، 10، یعنی کہ 10 کنے زیادہ زیادہ جانور فی فی بندے ہن وے۔ اگر اے چار بھائی ہیں نا، اے میرے دوست ہن مجاہد ہوری، اے لیہ، کہروڑ، بکھر، لال عیسن دے علاقے دے ہن۔ پنجاب وچ میں ایں ٹائم ودا تے موجود ہاں، سو ݙیہدے وے۔ اے مقصد ہے اگر چار بھائی ہن، اے چار بھائی ہن، انہاں دے علیحدہ علیحدہ مال ہوسی تقریباً، منجھی، ڳویں۔ 12 12 ڈنگر ہک ہک۔ 10 10، 12 12۔ جی۔ باقی رڑ وغیرہ اے نہیں رہیندے، صرف اے مال دی کریندن، مال جھلیندن۔ جیڑھے دوست ارننگ کرݨا چاہندن، پیارے ویر، اے ݙیہدے پئے مجاہد بھائی آلی کار، محنت کرو، ارننگ کرو، مال مویشی جھلو۔ اے ݙیہدے پئے وے۔ شکریہ، thank you. زیادہ تر اتھاں کماد دی فصل تھیندی ہے۔ کماد دا فصل۔ ہاں، کماد دی توں میں جو لکھے نا، کماد دی فصل تھیندی ہے۔ شکریہ۔